هڪڙي جهنگ ۾ هڪڙو شڪاري جو گهر هو. شڪاري ۽ شڪاري جي زال ٻئي ڄڻا رهندا هجن ان منجهه. شڪاري شڪار وغيره ڪري ايندو هو ڪيڏي مهل پکي جهليو ايندو هو ته ڪيڏي مهل ڪهڙو جانور ته ڪيڏي مهل ڪهڙو جانور ۽ ان کي بازار ۾ وڪڻيو ۽ پنهنجو گذر بسر ڪندو هو ۽ جيڪا ڪا اهڙي شيء هوندي هئي کائڻ جي ان کي حلال ڪريو ۽ کائيندا هئا. زال مڙس هجن ٻئي ڄڻا جيڪو پنهنجو پيٽ گذر ڪندا هئا انهي شڪار منجهان پر ٿورا عقل ۾ وڏا بي وقوف هئا ڇو ته انهن کي عقل مڙئي ڪجهه گهٽ هو ته هڪ چڪر شڪاري جي زال شڪاري کي چوڻ لڳي ته هاڻي وڃ شڪار ڪري آ ته شڪاري چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اي وڃان ٿو شڪار جي لاء جيڪر ڪجهه ماني ٽڪرو يا ڪجهه هجي ته مون کي ڏي مون کي بک ڏاڍي لڳي اي کايان ۽ ان کان پوء وڃان ٿو شڪار جي لاء. ته هاڻي شڪاري جي زال شڪاري کي ماني وغيره آڻي ڏني. شڪاري اها ماني وغيره کاڌي ۽ پوء شڪاري جيڪو آهي سو نڪتو شڪار جي لا. هاڻي شڪاري ڪجهه پنهنجا اوزار وغيره کنيا، ڪجهه ڏڦا وغيره، ڪجهه رڇ وغيره، ڪجهه جال وغيره چوجن جيئن شڪار جو سامان چئجي. هاڻي شڪاري کنيا آيو جهنگ ۾ شڪار جي لا ته هتي هتي ڳولڻ لڳو. ڪافي ٽيم ٿي ويو ڪو شڪار شڪاري کي هٿ نه اچي. ته اتي قدرت سان هڪڙي لومڙي، لومڙي به ڪا چالاڪ هجي، اها لومڙي ڪو اتي ان جهنگ ۾ ڦري پئي ته شڪاري جي نظر ان لومڙي تي پئجي وئي. هاڻي لومڙي شڪاري کي نه ڏٺو، جي شڪاري کي ڏسي ها ته ٻوٽو ٻوٽ ڀڄي وڃي ها، پر شڪاري جي نظر ان لومڙي تي پئجي وئي ۽ شڪاري دل ۾ چوڻ لڳو ته اڄ شڪار سٺو ڦاٿو آهي، اڄ هن کي نه ڇڏيندس ۽ هن کي آئون جهليندس. ته هاڻي شڪاري پنهنجي جال جي مدد سان ان لومڙي کي جهلي ورتو. هاڻي لومڙي ٿي وئي قابو شڪاري وٽ. ته هاڻي شڪاري ان لومڙي کي جهلي ورتو ۽ چوڻ لڳو ته هن لومڙي جا سٺا پئسا ملندا، هي لومڙي وڃي آئون سرگس وارن کي ڏيندس ۽ انهن کي وڪڻي ۽ پوء جيڪو آهي سو هن جا پئسا مون کي تمام جام ملندا ۽ منهنجو جهان گذر سٺو هلي ويندو. ته هاڻي اتي لومڙي چوڻ لڳي ته اڄ هن شڪاري مان ڦاسي ويس ۽ مون کي جهلي ورتو ته هاڻي ته منهنجو نامو نشان ئي ختم ٿي ويندو، هاڻي ڪا ٽل ڪريان، ڪا اٽڪل ڪريان، هن شڪاري منهنجان جان ڪيئن ڇڏايان. ته اتي لومڙي ڳالهائڻ لڳي ته شڪاري چوڻ لڳو ته اڙي لومڙي تون ڳالهائين ٿي؟ ته لومڙي چوڻ لڳي ته ها آئون ڳالهائيندڙ آهيان ۽ آئون ڳالهايان ٿي. ته شڪاري چوڻ لڳو ته اهو وري ڪيئن؟ ته اتي لومڙي چوڻ لڳي ته آئون هڪ جادوئي لومڙي آهيان ۽ تون مون منجهان هٿ ڪڍ ۽ مون کي انهي رڇ منجهان آزاد ڪر ۽ پوء جيڪا به تنهنجي خواهش هجي اها تون مون کي ٻڌاء ته تنهنجي آئون پوري ڪندس. ته هاڻي شڪاري چوڻ لڳو ته منهنجي ته ڪا اهڙي خواهش آهي ڪونه ته اتي لومڙي چوڻ لڳي ته تنهنجي خواهش ضرور هوندي تون وڃ تنهنجي مائي کان پڇا ڪري آ تنهنجي زال کان پڇا ڪري آ آئون اتي ئي ويٺي آهيان ۽ جيڪا خواهش هنجي هجي آئون پوري ڪرڻ لاء تيار آهيان اوهان جي آئون خواهش پوري ڪندس آئون جادوئي لومڙي آهيان. هاڻي شڪاري اتي ان لومڙي کي آزاد ڪيو ۽ لومڙي اتي بيهي رهي ۽ چوڻ لڳي ته آئون هتي ئي ويٺي آهيان تون وڃ تنهنجي زال کان فرمائش پڇا ڪري آ، خواهش پوري اوهان جي آئون ڪريان. ته اتي شڪاري آيو سڌو پنهنجي زال وٽ ۽ زال کي چوڻ لڳو ته اڄ مون کي شڪار ۾ هڪ جادوئي لومڙي هٿ آئي اهي ۽ هن مون سان اها ڳالهه ڪئي اهي. ته اتي شڪاري جي زال چوڻ لڳي ته ڇا سچ ائين چيو اهي؟ ته شڪاري چوڻ لڳو ته ها بلڪل مون کي سچ ائين چيو اهي. ته هاڻي شڪاري جي مائي چوڻ لڳي ته آئون هن ڀونگي ۾ ويهي ويهي ٿڪي پئي آهيان، هن جهوپڙي ۾ ويهي ويهي ٿڪي پئي آهيان، مون کي هڪڙو بنگلو کپي، تون انهي کان انهي خواهش ۾ بنگلو گهر ته پاڻ کي بنگلو ملي ته سولو سڪون سان ويهون ته سهي. ته هاڻي شڪاري جي زال ڇا ڪيو جو باهه کڻي ۽ جيڪو سو انهي جهوپڙي کي ڏئي ڇڏي، انهي ڀونگي کي ڏئي ڇڏي ۽ سڄو گهر ۽ ان جو اها جهوپڙي سڙي وئي هلي. ته هاڻي مائي چوڻ لڳي شڪاري جي ته هاڻي هي ڀونگي سڙي وئي، جان ڇٽي، هاڻي پاڻ کي بنگلو ملندو. هاڻي اها زال اهو شڪاري ٻئي آيا لومڙي ڏانهن. هاڻي اچن پيا انهي رستي تان ته ڳولڻ لڳا ته لومڙي هجي ئي نه. شڪاري ۽ شڪاري جي زال ٻئي ڳولڻ لڳا لومڙي کي ته لومڙي هجي نه ۽ چوڻ لڳا ته هي جادوئي لومڙي ڪيڏانهن وئي هلي. هاڻي اچي ويچارا هتي هتي ڳولڻ لڳا. هاڻي لومڙي هجي ته هنن کي ملي. لومڙي ته ڏٽو ڏئي انهي شڪاري کي ته ڀڄي وئي هلي. جادوئي لومڙي ته هئي ڪونه. هاڻي هتي هتي ڳولي ڳولي نيٺ اچي بيزار ٿيا ۽ اتي شڪاري جي زال چوڻ لڳي انهي شڪاري کي ته تون گهٽ مان گهٽ ان لومڙي کان پڇا ته ڪرين ها، ڪو ثبوت ته وٺين ها، ائين ئي ان منجهان هٿ ڪڍي ڇڏي، صفا ڪو بيوقوف آهين. ته اتي شڪاري چوڻ لڳو ته چلو ٺيڪ اي، آئون ته کڻي بيوقوف آهيان، مون هن کي آزاد ڪري ڇڏيو جادوئي لومڙي کي ۽ ان کان ڪو ثبوت نه ورتو، پر تون؟ ته شڪاري زال چوڻ لڳي ته ها پوء مون ڇا ڪيو؟ ته شڪاري چوڻ لڳو تو فرمائش جي خاطر، خواهش جي خاطر پاڻ وارو گهر ساڙي ڇڏي، ڀونگي ساڙي ڇڏي، پاڻ وارو جهوپڙو ساڙي ڇڏي، اتي ته تون ڏسين ئي ڪونه ٿي. ته اتي شڪاري جي زال چوڻ لڳي ته اڙي هائو پاڻ وارو ڀونگو ته سڙي ويو هليو، هاڻي ڪٿي رهنداسين پاڻ؟ ته شڪاري چوڻ لڳو ته هاڻي هل ماٺ ڪري، جادوئي لومڙي ته پاڻ کي بيوقوف بڻائي وئي، هاڻي هلي پنهنجو گهر وغيره ٺاهيون جو پاڻ ويهون ته سهي سڪون سان. ته دوستو ڪڏهن به ڪنهن جي چئي تي نه لڳجي، ڪڏهن به ڪنهن جي ڳالهين تي نه لڳجي، ڪنهن تي اعتبار نه ڪجي، پنهنجو ڪم پاڻ ئي ڪجي، هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. ته دوستو اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.